وكأين من آية في السماوات والأرض يمرون عليها وهم عنها معرضون۔ او چنچو باز عبرت گرگ ءِ نشانی ہست ماں آسمانانی او زمین ءِ تہا کہ آہانی دیما گوز انت او آ دیماں تاب دینت چہ آ نشانیاں۔ وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون۔ او اللہ ءِ سرا ایمان آروکانی گیشتریں شرک کن انت۔ أفأمنوا أن تأتيهم غاشية من عذاب الله أو تأتيهم الساعة بغتة وهم لا يشعرون۔ آیا آ بے خوف بیتگ انت چہ اشیا کہ بیئیت آہانی سرا مان پتاؤکیں مصیبتے چہ اللہ ءِ عذابا، یا کہ بیئیت آہانی سرا قیامت اناگتا و آ سرپد مبنت؟